Donc cette partie sera consacrée à la cotation. Donc avant de commencer, je vais d'abord placer le calque cotation en tant que calque courant. Donc ce qu'il faudrait savoir de la cotation, que la cotation a besoin d'une autre barre. Donc bouton droit et je vais faire la barre cotation, je vais la placer ici. Voilà. Donc avant de commencer à coter, on ne peut pas coter حتى نخدموا les styles. Les styles c'est quoi? Qui met les styles de texte. Ça veut dire que au moment كيما الكتبة الله كيما كتبت je me suis demandé قلت واش من échelle راح نمبريمي. Donc peut-être راح نمبريمي un 100 راح نمبريمي un 500. Donc à chaque échelle il faudrait faire un style de cotation, sinon تجينا une cotation très grande. par exemple كون دوكا هذا نهزها ونكوتي كيما راه par défaut. Donc j'aurai des normes flash parce que هاد les flash les dimensions تاعهم les dimensions تاع لي lettres هادو وكل sont paramétrés pour l'instant à une échelle تاع 1/25. هذا هو لو ستيل اللي عنده par défaut خدمو هو. Donc il faudrait que نخدم انا un style un 50 peut-être un autre style un 100 d'après واش نحتاج. Donc pour faire les styles soit je clique ici, donc c'est pour créer les styles. Donc soit on clique ici, soit c'est la même chose on clique là, donc c'est la même mode de dialogue, soit format style de code et c'est la même chose. Donc puisque je vais dans la barre cotation, je vais cliquer directement ici, je vais lui dire nouveau, un nouveau style que je vais appeler COT معناتها cotation et je fais toujours référence à l'échelle. Donc je vais fabriquer ou je vais réaliser un style نخدمو هنا pour l'échelle 1,50. Maintenant lorsque je vais imprimer pour l'échelle 1,50 continue, il faudrait paramétrer quelques paramétrages لهنا. Donc on va commencer في la partie ligne flash à supprimer les lignes d'attache 1 اللي هما هذوما يروحوا من. Donc ligne d'attache 2 ما نخدموش بهم. Donc les flèches je vais choisir l'oblique, c'est le plus rapide et ما ياكلش l'encre بزاف. Donc automatiquement la deuxième تبدل وحدها هذه ما نتلحش ليها. La taille puisque راني في l'échelle 1,50 donc je prévois بلي راح نخدم l'échelle 1,50. La taille تاع les flèches sera de 0,2. في les textes خلصنا la partie هذه في les textes. Donc tout de suite نروح la hauteur. les textes c'est les codes معناتها les chiffres اللي راح يكتبهم avec une hauteur de, pour l'échelle 1,50 je vais utiliser 0,15. pour le décalage de la cote معناتها l'espace اللي يخلي ما بين la cote و la ligne je vais utiliser du 0,05. donc نروح la partie خلصت هنا نروح la partie ajuster. je vais lui dire de conserver les textes entre les lignes d'attache معناتها quel que soit البلاصه ما تكفيهش يكتب التكست يكتب لي كوت داخل les lignes d'attache ما يخرجهمش. donc juste مع هذا ما نديرو. Donc هنا في la partie unité principale et ça la dernière اللي نمسوها on va rien toucher sauf ça facteur d'échelle on va lui dire 100. 100 معناتها au lieu de par exemple الباب يكوتيه لي 1 c'est 1 mètre il va l'écrire 100. كي يلقى حاجه فيها 2 mètres ما يكتبش 2 يكتب 200. ça veut dire qu'il multiplie par 100. donc j'aurai une cotation en centimètres. كون ندير 1000 j'aurai une cotation en millimètres. كون نخليها كيما راهي هذه c'est une cotation en mètres. بصح كي نديرها 100 il va me donner une cotation en centimètres. وندير OK. donc j'ai fait un style خدمته. donc ماشي شرط نخدم به مي خدمته خبيته في البيوتيك تاعو واسمو cotation 50. je peux le sélectionner ونزيد ندير nouveau معناتها انطلاقا من هذا راح نخدم واحد واسمو COT 100. continuer. donc ça c'est pour l'échelle 100. donc on va changer juste les valeurs. donc نبداو دائما les flèches on n'y touche pas هادو déjà مخدومين. donc نروحو directement la taille ça sera 0,4. la partie texte on va changer les deux valeurs هذوك. donc هذا 0,3 والتحتاني décalage on va le faire à 0,1. donc la partie normalement هذه je n'y touche pas puisque ça يندرت conserver les textes entre les lignes d'attache on a été coché. l'unité principale ما يتبدلش. ok. donc ainsi de suite حتى نحب نخدم عند 200. donc انطلاقا par exemple من 50 ولا من 100 اللي حبيت nouveau ندير له COT 200 continuer. donc دائما نبدا منا هادو صاي تخدمو نروح ديريكتومون لا طاي. donc ça sera du 0,8. la partie texte donc هذا ça va me donner du 0,6 pour l'échelle 200 et du 0,2
pour l'échelle 1200. Ajuster et unité principale, c'est pas la peine de les parce qu'on مخدومين déjà. Ok. Je pourrais faire un pour l'échelle 1500. Nouveau. COT 500 pour les plans de masse par exemple. Donc دايما نبدا من ligne flash, je n'y touche pas. Donc هنا je vais avoir du 2 mètres. Texte, donc au lieu de 0,15 mètres je vais avoir متر ونص. وهنا نقولوا عطيني نص متر donc 0,5. دونك هادو سي با لا بين نشوفهم برك مي سي با لا بين نمسهم. دونك جيست درناهم خطره خلاص منزيدوش نتلاحو ليهم. دونك سون كونسيرفي اكسيتيرا. دونك اجي انسي تويت حتى نخلصت توت لي درت tous les styles. Donc chaque style est modifiable, on sait jamais غلط. Je peux sélectionner, refaire, modifier au lieu de nouveau وكش ما غلط فيها نصلحو. نخرج منهم. J'ai plusieurs styles. Donc pour côté il faudrait que j'affiche le style courant, sinon يقعد يخدم لي بهذا بليزو 25. Donc il faudrait نقولو par exemple je vais, puisque كتبنا pour l'échelle 100 donc je vais coter pour l'échelle 100. اي تتبدل هذه اوتوماتيكمون. دونك سواء نبدل من ولا من هي كيف كيف. دونك سواء نبدل هذه ولا هذه سا سرا لا ميم شوز. دونك بور لانستون حطيت ستيل كوتاسيون 100 هو كورون. دونك بور كومونسي ا كوتي il faudrait savoir بلي ممنوع نكوتيو لي زاسور شاعلين. على ماه على جال لاكروشو بجي هذا j'aurai plusieurs points وهذا ils vont poser beaucoup de problèmes. donc je vais éteindre le calque اشير ما نسحقوش pour l'instant ونقعد في كالك كوتاسيون توجور على الاسامي جامي يدي من ولا من. دونك سور لو نون كوتاسيون. Voilà, je peux commencer à côté. Donc il faudrait savoir بلي في les plans d'architecture on a maximum 5 lignes de côte, minimum 3 lignes de côte. كل نسميهم بالوحدة من الوحدة حتى الخمسة. La première ligne de côte c'est l'anthrax poteau. Deuxième ligne de côte c'est la cotation des baies et des trumeaux. B et trumeaux, معناتها tout ce qui est ouverture et les petits murs et les poteaux, etc. On va le faire. Troisième ligne de côte, c'est la cotation des anthrax B, معناتها المحاور تاع النافذات والابواب. Quatrième ligne de côte, c'est la cotation des parties كيعودوا عندي اجزاء كيما هنا des décrochements تاع décrochements في الباتيمون. Cinquième et dernière ligne de côte, c'est la cotation générale. دونك نبدا هنا باغ اكزومبل في الحاله هذه ممكن عندي انتراكس بوطو. دونك نهز هذه شوفوا باش نخدم في لابار هذه كل يهمني بزاف زوج هذه وهذه زوج بور كوتي. هذه كوتاسيون لينيير اي كوتاسيون كونتينيو هادو هما الزوج اسونسيال في لا كوتاسيون. دونك نخدم بزوج هادو وكاين زوج اخرين ماشي راح نكوتي بهم اللي هما مسميين بعضهم الا هذا موديفي لا كوت اي modifier texte de code. هادو c'est pour modifier et corriger les codes. Donc هادو من بعد من كوتي on sait jamais si je veux corriger. Donc هادو هما les deux outils اللي نخدمو بهم. بصح باش نكوتيو نعاود كوتاسيون لينيير et كوتاسيون كونتينيو. دونك انا هزيت هادي طابيت له هنا بوان جبت يدي هاي لا كوتاسيون تاعي. تو سويت مادام خدمت بهادي ما نوليش ليها نروح من وراها تمشي هذه ما تمشيش وحدها تمشي شرط بدينا بهذه. دونك نكليكي على هذه et je lui donne le point suivant ماشي le point هذا يعطيه لي زيرو. le point suivant هو le milieu du poteau. دونك هذو هما لي زونتراكس بي محاور تاع لا ستركتور. فوالا دوزيام لين دو كوت توجور نبدا بهذه ça sera بي اي تريمو معناتها من البوطو البوطو نجبد يدي جو دون لا ميم ديستانس بعينيا هنا. دونك جو كونتينيو بهذا ça sera لي بي معناتها البوان هذا البوان هذا الجون ماشي الروج لابوي ما يهمناش. لو بوطو لا بورت لو بتي مور هذا لو بوطو انسي تسويت. خلصت. دونك نزيد نكمل عنديش بار بارتي لهنا وما درتش انتراكس بي سي با لا بين باسكو حنا ما نديروش. دونك هما خمسه حنا موالفين نديرو 4 برك. دونك نهز كوطاسيون جينيرال من هنا للا. فوالا كون نكوتي من فوق. دونك سا سرا توجور انتراكس بي معناتها نبدا من هنا لهنا جبت ويدي نكمل بهذه
دونك هاو البوطو ونكمل. لو كاين واحد لتحت ما نشوفش لا كوطاسيون، ما تهمنيش، نشوف لو بوين، جامي نزومي هكا اي فوق، ما نشوفش هكا، نقدم لو بوين شرح لي فيه هو يخدم من فوق. كليكي هنا جو فاليد اون فوا دو فوا، هو خدم بلا ما نشوف معاه. دونك عندنا اون دوزيام لين دو كود سي بي تريمو. دونك بوطو بوطو نمشي، دونك نزيد له هذا هذا ça c'est les baies les térimo. هذا هما لي تريمو، c'est les parties هذو صغار. هذا ستيم باي، ça c'est un تريمو sous forme de poteau. نزيد نهبط لتحت، ما تنساوش بلي تحت مازالت لابارتي. دونك هذا وين دار عندكم نوليو ليه، نولي لهذا باش يمد لي الحيط، وهذا باش يمد لي البوطو. جو فاليد اون فوا دو فوا بالبوطون دروا. دونك خلصت لا دوزيام لين دو كود. لا تروازيام لين دو كود في الحالة هذه عندي منا بيان سور لهنا، نخير هنا نروح تو سويت لهادي اي جو كونتينيهم لي بارتي. سا سي لا لين دو بار بارتي. بار بارتي معناتها الاجزاء وين كاين دي ديكروشمون. فوالا اي جو فاليد اون فوا دو فوا. بقات لي لا كوطاسيون جينيرال. لا كوطاسيون جينيرال جو بريفير نبداها دايما لا بارتي لي لتحت حتى لا بارتي لي الفوق. فوالا اي سيت اون كوطاسيون جينيرال. جو بوري فير لا ميم شوز منا باغ اكزومبل ما عنديش جينيرال، ما عنديش بار بارتي، منا عندي بار بارتي بس كاين عندي كروشمون. دونك كون نكمل الدخل si je fais de cotation intérieure. Donc je vais coter par exemple. Donc le cotation intérieure ما كانش دي لين، ما كانش خمسة ولا، كاين ان برينسيپ نمشيو عليه اللي هو يقول بلي il faudrait coter كلش وحده. دوزيامون il faudrait jamais نعاودو ولا جامي نديرو une répétition de code. والثانية il faudrait jamais تخلي واحد يقرا لو بلان، لازم يدير عملية حسابية تاع يجمع حاجة حاجة باش يلقى، والله حاجة ناقص لها حاجة باش يلقى حاجة. دونك هذو هما لي برينسيپ اللي نمشيو عليهم. الاول لازم نكوتيو كلش، الثاني لازم ما نديروش ريبيتيسيون، الثالث il faut pas اللي يقرا يحسب يجمع ولا ينقص ما يدير حتى عملية. Donc tout doit être coté sans répétition et sans laisser le lecteur faire des opérations. مثال هنا par exemple c'est une esquisse, il faudrait bien chercher. هنا par exemple je voudrais commencer هكذا faire une ligne حتى là, donner le mur, donner le couloir. في الكولوار راهو تمد ديجا صاي، ما نقدرش نزيد نعاودو. الشنابر هادو كيف كيف دونك تمدو ما يقدروش يتعاودو. دونك لا لاجيري كيف كيف بقات باغ اكزومبل نهز واحد منا لهنا اي سا باسرا كوم سا. نولي توجور الكونتينيو جو في دوني لا لونغور دو لا شومبر ainsi que le mur, la longueur de la chambre ainsi que le mur et la longueur هادي. فوالا يبقى لي باغ اكزومبل لا بارتي هول لو هول ني با كوتي sauf que منهم كوتي في لا لارجور تاعو دي سي دي 60. دونك جو بوري فير سا منا لهذا سي با لابين نمدو باسكو الكل راهو تمد. دونك نمد منا للدروج، نزيد نكمل الدروج كومبلي لا فولي لو بالي. لو بالي خلصناه. دونك ممكن ما مديناش الدروج، دونك سي بوسيبل نزيد نمد هذا منا سي جي با ان بلون ديتايي دو واحد اخر تاع الدروج. دونك نكوتيه له، دونك جو في دوني هادو فوالا. دونك دين فاصون جينيرال كيف نخدمو لا كوطاسيون انتيريور بلي برانسيب هذا باش منكثروش بزاف وبلا ما نسولو بيان سور. دونك سي سا لا كوطاسيون كومون نستعملوها. دونك بقات لا ريكتيفيكاسيون. دونك شفنا غير لي دو زوتي هادو، هذا كوطاسيون كونتينيو لينيير اي كوطاسيون كونتينيو. دونك سيبوزون غلط كتب لي 450 الوغ كو نورمالمون انا غالط في الديسان، هو ما يكذبش لقى من البوان هذا البوان 450 الوغ كو نورمالمون سي 450 430. دونك يفضل يكون كليكي له يحل لي دي زوبسيون، نكتب له ان معناتها نوفو، يحل لي ان ايديتور، جيفاس هذا يفضل لي زيفاسي هذا، نكتب 430 باغ اكزومبل وندير اوكي. يقول لي سيليكسيوني واش حبيت تبدل، نقول له هذه. شني كي نبدل هكذا يفضل يفر اتونسيون كو لازم نبدل هادو اللي الفوق الكل.
كيما هذا 150 و 120 و 150 هم يتبدلوا، بس كان زدت بليتو نقصت لهم 20. دونك لازم نحي باغ اكزومبل 10 منه و10 منه، ونطلع الفوق لازم نزيد نحي 20 منه، ونطلع الفوق لازم نزيد نحي 20 منه. يفضل التوتال اللي نلقاه لهنا نلقاه له. دونك فضل فار اتونسيون كي نبدلو. كاينه حاجه اخرى ثاني، لوسكو باغ اكزومبل جي دي كوطاسيون كيما هكذا وين يقيسوا حاجه، جو بو اوتيليزي ديبلاسي لي تكست. سي با هذا هو يديبلاسي كلش. هذا كون سيليكسيوني نحب نحرك ميم لا لين يقيسها، هذا هو يديبلاسي غير لا كود. دونك نسيليكسيونيه، جو في ديبلاسي كو لا كود. قال روحي لهنا باغ اكزومبل 10 هذا il me gêne à l'intérieur، قال نحطو هنا. 10 هذا تاع الحيط نولي لا كوموند 10 هذا تاع الحيط نجيبو من اكسيتيرا. دونك توت لي كوطاسيون اللي درتهم الكل نقدر ريكتيفيهم. كيما هنا ثاني هادو كلهم لازم يتفرزوا. دونك هذا باغ اكزومبل 100 هذا لازم يبعد، باردون هذه الاولى اللي نبداها تتحرك دائما، يفضل نجيب لا كولور باش تحبس. فوالا ال 20 ولا 10 ولا الصغير هذا يتحط هنا اكسيتيرا. دونك لازم نفرزهم كلشي. انا يثقيل لا سوري على جال لونسترمون ما يخلينيش نتحرك بزاف. دونك حتى نخلصوا له لا كوطاسيون يفودري ثاني يكوتي من عندنا 3 ومن عندنا 4. دونك سي لا ميم شوز. باغ اكزومبل كون نزيد نهز هذا على بالي مشيت نكوتي، دونك نهز هذا اونتراكس نبدا بهم ميليو باردون راني غلط، نعاود لا كوطاسيون ميليو. شني انا تعبه عندي انا على جال واسمو على جال لونجسترمون. tout de suite نهز هذه et je continue وراه البوطو سويفون لو ميليو تاعو نزيد je continue يعني بالبانوراميك لو بوطو سويفون et je valide une fois deux fois. فوالا نقدر دوك ندير بي تريمو. دونك سا سرا منا لهنا 30 كليكي فوالا ونكمل بوطو ونكمل الحيط هذا الاصفر بوطو ونكمل الحيط جون ونكمل بوطو. خلصت بقات لي وحده بار بارتي. دونك منا نقدم خير باش نشوف باسكو بليزيور بوين يخلقوا لي بوين تاع لوكوطاسيون منا حتى لا ça sera cette ligne et je continue. دونك من تم حتى لا هذه بار بارتي. دونك جينيرال نبدا دائما من لو بوين الوطني اللي هو هذا حتى لو ديرني بوين اللي هو هذا. نجبد يدي هكذا باش يعطي لي فيرتيكال. فوالا نجي اون كوطاسيون شاك فوا منساوش برك نونجيستريو لا ديسكيت ويكتب لنا من تحت كويك سيف صافي دير كي لا فيكتيف انجستري صاي. دونك qu'est-ce qu'il me reste donc il me reste qu'à imprimer le dessin تاعي. كي نخلص avant d'imprimer n'oubliez pas d'allumer qu'est-ce qu'il y a comme calque طافي اكس ما نسحقوش. دونك نسحق سيرتو لي زاشور. دونك نعاود نشعل لي زاشور. دونك la prochaine fois on verra comment imprimer un fichier.